Gençlik Komisyonu. 2. Sosyal Etkinlikler Komisyonu. 3. Uzlaşı Komisyonu. 4. Bayanlar Komisyonu. 5. Eğitim Komisyonu. 6. Taziye ve Cenaze Hizmetleri Komisyonu. 7. Kültür ve Sanat Komisyonu. Filistin'in Gazze şehrinde bütün dünyanın gözü önünde katil Yahudilerin vahşice uyguladığı katliama bazılarının yaptığı gibi kör ve sessiz وفي زي ما خبتنا والآنين چه و ایرو الحمدلله برکت و خدمت و خبات راندر ندا ایرو طرف مملکت و هر طرف مملکت و زمارة تلافين ام هيجي ام رزاق ام فيزا بشين لا درس تعليمات اسلامي ببینه. جبلي هاي زمارة هيك خدمت و خبات لازمه. إن شاء الله بإسلام ببركة خدمت و خبات و درندا أو هي اف مسلك أنا اف سياسي حركة ما هي دست بكريت نتيجة المصل ام جنس من إسلام خده أنا قال ام تر حاضر بد جل بدأ ام الظفر بسين بإذن خده ام ليس حاكمية بشن و حاكمية مملكة بالنسبة وإن شاء الله بإذن خده وك مصر وك إنجوان مملكة عرب رغم ذلك حاكمية الإسلام أخرى عز وجل فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم. يا خدا و دعوة إنسان تنبت إطاعة من خدا و پیغمبر خدا با یا جو خدا ظالم و مسئله سبب کرد. در روایت که به ذلت مسئله سبب کرد و خدا و ذلت رانا که حتی و نصر سرگین خود إنسان بکتاب خدا عمل بالسنة پیغمبر خدا عمل خدا عز وجل و ذلت و ظلم سبب رانا کرد. إذا كان بلاك دنيا جل أم gerçekten بخرد يعني شو الحمد لله نتيجة ما درناك يدي أب قطلوب هم كاتب أب أتيمة مدى كاتب أب مدرسة مدى كاتب الحمد لله أب إجازة مدى كاتب يقولوا والله من أنا بيتشارونا بالصلاة جماعة تلفون الأمان أم إذا بوسينا إذا مدى.